السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ݙیو، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ سڄݨو آئے ودے ہاسے چوک نذیر والے تے۔ اڄ چوک نذیر والے the video بݨا تے ݙکھا ݙیوں دوستاں بھراواں کوں ماحول شاحول۔ ٹال دے نال ودے ہیں، تے ݙیہدے پئے ہوسو لکڑیاں والا ٹال۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو اور لائک تے شیئر کیتا کرو۔ چینل لالا فیاض یوٹیوب چینل، ٹھیک ہے دوستو۔ بٹھے تے آئے ودے ہیں، بٹھے دا ماحول ݙکھا ݙیوں تہاکوں۔ اے سامݨے بٹھا کھڑے تھیا، بٹھے دا ماحول ݙیکھ گھنو۔ بٹھا لڳدے حالی ہے بند، کیوں اتھاں سلھاں تھپیاں نہیں جا دے اتے۔ سلھاں تھپݨ والے حالی فی الحال کائنی۔ سلھ دا اوں تے سٹاک لڳا کھڑے۔ اے ݙیہدے پئے ہوسو اہل دی کلی ہے، کیمیکل ہے وے۔ اے ہے وے دوستو کیمیکل۔ سلھ سٹاک لڳی کھڑی ہے۔ زنجیرہ سلھ۔ بٹھا دوستو بالکل خالی ہے، حالی میکوں لڳدے حالی شاید بند ہے۔ اے بٹھا اپݨے چوک نذیر والے دے نال بٹھا لڳا پئے وے۔ تے جتھاں میں گھاہ کپینا، او گھاہ میݙا اتھوں بالکل قریب ہے۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو، سامݨے میݙا گھاہ کھڑے۔ سلھ اچھا تھپیندی پئی ہے، کچی ݙیہدے پئے ہوسو اتھاں سامݨے۔ اے امب شودا ݙیہدے پئے ہوسو سامݨے کھڑے تھیا۔ اے 3 کلو شودا مک ڳئے، نہ تاں امب پھلدا ہئی۔ کوئی زمانہ ہئی امب دے اتے امبلیاں تھیندیاں ہن۔ اے شودا وچ پوریا تے کھڑے تھیا۔ ہݨ امبلیاں چاوݨ شودا رک ڳئے، تھک پئے شودا ہݨ۔ وزن آیا پئے تے شودے دے اتے۔ امب شودے تے آیا پئے وزن۔ وزن دی حساب تے او ولا او نہیں تھیندا پیا، پھلدا پیا حالی۔ کل امب ساݙے تروہیج ڳئے ہن، سندھڑی امب تروہ ڳئے نے۔ تے باقی بچا کھڑے کالا چورسا، تے ہک ݙو ٻوٹے چٹے چورسے دے ہن، او بچے کھڑے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ زندگی باقی تاں اڳلی ویڈیو وچ شامل تھیسوں۔